الشحلنا ننسى بسم آب وول ومنفس قدوس أحدو أملاك آمين سدراك زهر كما كأنهم آمين زمتو العلن حيالين زهر أملاكنا بأنا بثمزين ربي حباروتو زخيرا استمسجانا نخون بركة عرض إتام على دنتان ولادة أملاك بنجل مريم أي فلينا إشي مش كريستوس سنسعى موتان عصرو لسيطان السلام كونه آمين بمحرته السحن سلام دستان حبوسن زقبال لنا زيار أملاكنا أملاك أبطاتنا كورن مسكانا نزل عالم عالم نعوي يخونا كم تلاي وتروب زيار أملاك قالوا زبنا لمون قالوا خبنا يزسوع له بنا لنا نتقول سقاليهن كم ناتفقن لومي نزل عرب ولو عرس دما بزعبا قدوس أبو أبا مكارس ناي اسكندريا ويدما مكاريوس كالي تبعي لزتوا قدس أبو مالتي سنكسار كم زنقرنا تاريخه حادث أصحاب متعاف قدس مجمّر تخانة وصينا بدحري شعوت سنكسار زنقرنا تاريخ نرغي مالتي نابنت أب قدامي قرنطوس معرف عشرته وكلته بزعبا استفلاليو عينت ጸጋታት ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከዛረብን ከለኻ ፈወደ 27 ጀሚሩ ከምዚ ይብል እምባርከስ ንስኻትኩም ሰብነት ክርስቶስ ኢኹም ነፍስ ወከፍካ አካላቱ ኢኹም አምላኽካ አብታ ቤተ ክርስቲያን በመጀመርታ ሐዋርያት ካላይ ነቢያት ሳልሳይ መምሃራን ደሓር ተአምራት ዝገብሩ ናይ ምፍዋስ ውህበት ዘለዎም زحجزو زمحادرو ببعينتو قانقاطا ززاربو سرع كلاتهم دو حواريات يوم كلاتهم دو نبيات يوم كلاتهم دو ممهاران يوم كلاتهم دو غبرت تأمرات يوم كلاتهم دو وهبت مفواز زلوم يوم كلاتهم دو قانقاطا ززاربو يوم كلاتهم دو يترجمو يوم نتن زعابيا وهبتات دا ساعاتو يبل سلالو زخيرن استمسجنن يهون حجم بارز دلنا يقال فقد سالسان حد نتن زعابيا وهبتات دان تايغورو صاعاتو ወይ ድማ ንዓንድ ለይ ብለና ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ማለት ነው እጃ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብለና ዘሎ ጸጋታት ነተን ዘዓብያ ጸጋታት ካብ ጸጋ ናብ ጸጋ እናዓበና ክንከይድ ነተዓበይ ጸጋታት ድማ ክንምነዮ ክንብጎ ንዑ ደሊና ድማ ንእግዚአብሔር አምላክ ከነገልግል ጸጋታቱ ህበና ድማ ንዑ ክንልምን ከም ዘለና ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝገልጽ ዘሎ ማለት ነው حجز غالزن من تاي دلينا ينتدايلنا ماي أبا مكاريوس تاريخ كنريهم كلنا زي أبوزي حدا خافتم عبيتي مغارسات زبهالو حموش قدسان أبوتات حدا خاباتهم حجز تقدماي أبا مكارس عبي ويدما رئيسة مناقصات زبهال قدس أبو مالتي أبونا أنطونيوس مسراتنا يمنكسنايو بدحري أبونا أنطونيوس زمت دما أبا مكارسي لدحر أبا مكارس دما زي نايلوم معنتي مكاريوس تبعي زخبر زلو صادق يمت مالتي اجي قدسان اندا يبلو أبا مكاريوس وي أبا مكاري وي كا أبا مكارس كالي اسكندرياوي يبلو مالتي هذا بوزي كابتي زدنق تاريخي وجو بفلاي دما بسنكسار تزحفهم مقاب زلو مالتي انتايو دحريلنا كابتي بتاع زلنا تاريخو انتايو حدا تحت انه تقهاتو زفصمم زلنا تامراتاتن كلاي مالتي حجي يحصل عبدنا دحر رينا يوم مستغيزه متان كنكيد نابنت يبل تي ارسنا انتاينا لنا يدلنا ወይ ከሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነተን ዘዓብያ ውህበታት ጻዓቱ ይብል ምሽ አባ መቃሪዮስ ወይ ድማ አባ መቃርስ حدا سناي نجر سريحو انت دا سمعس نسا خيفت امس ايعرف النبره يبلو حدا سناي نجر وكاني نغزيهر املاك كبر زي سرح سمعو سريحو انت دا سمعو نتا نجرتي اخي جبره ايعرف النبره ايدقس النبره يبل مالتي حج بخاله ازر اربع نعبيت ጸጋታት እንዳይገበር ነው ማለት ነው ይተግህ ነው ማለት ነው ወይ ካ ነትስተገብረ ሰናይ ነገር ንሱ ድማ ከይገበሮ ፈጽሞ አይعرፍ ነው ማለት ነው እጂ መንፈሳው ቀን ይዝባሃል መሻለው
መንፈሳዊ ቅኒ ነይርዎ ማለት እዩ ከምቲ ሓደ ቅዱስ ጳውሎስ ነታ ዓበይቲ ውህበታት ፀዓቱ ዝብል ዘሎ ማለት እዩ ልክዕ እዩ እዚ ኣቦዚ መጀመርታ ናብ ገዳማ አስቄጥስ መስከረ ናብ ኣባ መቃርስ እዩ ዝኸይድ ማለት እዩ ኣባ መቃርስ ድማ ኣብ ትሕቲኡ ገይሩ ድማ ከም ዝመሃሮ ኣብ መወዳእታ ድማ ከም ብፃዩ ኮይኑ እውን ስደት ክረክብ እንከሎ ኣባ መቃርስ ንኣብነት ኣብ መጋቢት ዝረኣናዮ 13 ምስኡ ዝነበረ እዚ መቃርዮስ እዩ ማለት እዩ ስለዚ ናቱ ተኣምራት ናቱ ገድሊ ናቱ ቅድስና ፈፂምካ ዘርዚርካ ዝውዳእ እውን ኣይኮነን ምክንያቱ ዋላ መወዳእታ እንታይ እዩ ዝብል ስንክሳር ድሕሪኢናዮ ናይዚ ቅዱስ ኣቦ ገድልስ ቆፂርካ ዝውዳእ ተኣምራቱ ቆፂርካ ዝውዳእ ኣይኮነን ኢሉ ሕፅር ኣቢሉ እንታይ ዝገብሮ ማለት እዩ ዝጠቕሶ ማለት እዩ ንኣብነት ሓደ ካብቲ ዘደንቕ ናይ ፍፁም ትሕትኑ ህይወት እንታይ እንተልና ሓደ እዋን ካብ ፀሎት ዕሪፉ ኮፍ ኣብ ዝበለሉ እንታይ ዝብሉ ፍልሖ ትፈልጥ ዶ ፍልሖ ነኸሰቶ እግሩ ይብል እሞ ሕጂ እዛ ፍልሖ እግሩ ምስ ነኸሰቶ ኣቐንዝዋ ኣቢላቶ ንሱ ድማ ነታ ፍልሖ ርግፅ ኣቢልዋ ማለት እዩ ሕጂ ነታ ፍልሖ ምስ ረገፃ እንታይ ኮይና መይታ ሕጂ ኣብ ዘመንና እንተዳሪእናዮ ሰባት ምቕታል ወይ ከዓ ንሰብ ምቕታል ኖርማል ኮይኑሉ ዘሎ ግዜ ኢና በፂሕና ማለት እዩ ወይ ድማ ናይ ሰባት ሞት ከማን ዘየደንቐና ግዜ በፂሕና ማለት እዩ ቀቲልዋ ቀቲላቶ ከምዚ ቀቲሎሞም ዝበሃል ነገር ኣዝዩ ብብዙሕ ንሰምዖሉ ዘለና ግዜ በፂሕና ማለት እዩ ኣባ መቃርስ ግን ፍልሖ ነኺሳትን ኢሉ ምስ ረገፃ እንታይ ኮነ ይብል ድሓር ንፀሎት ሓፍ ምስ በለ ኣእምሮኡ ንፀሎት በቃ ክኾነሉ ኣይከኣለን ንምንታይ እንተበልና በቃ ነፍሲ ኣጥፊእካ እናበለ ማለት እዩ ግን ንሱ ዝቆተሎ እንታይ እዩ ፍልሖ ማለት እዩ ሕጂ ስለምንታይ እዩ መቸም ክንሓስቦ ከለና ፍልሖ ቀቲልካ ሓጢአት ኣይሕሰበልካኒ ድኾነ እንስሳ ቀቲልካሲ ሓጢአት ኣይሕሰበልካኒ ግን መፅሓፍ እንታይ እዩ ዝብል ነፍሲ ናይ ጻድቃንሲ ንእንስሳታት ከይተረፈት ትርህርሃሎም ይብል ማለት እዩ ጻድቃን ነቶም እንስሳታት ከይተረፉ እንታይ ገብሩሎም እዮም ይርህርህሎም እዮም ኣይኮነን ዶ ንሰብ ማለት እዩ ድሓር እንኮላይ ስለምንታይ እዩ ኣባ መቃርስ ረጊፅዋ ክንብል ከለና ድማ ቁርብተይ ናይ ምንታይ ስምዒ ስለተሰምዐ ናይ ሕነ ምፍዳይ ነኺሳትኒ ኢሉ ዝረግፃ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ነገር እዚ በእምርኡ ስለዝሓሰበ ስለምንታይ ሕነ ክፈዲ ተላዒለ ኢሉ ስለዝሓሰበ በቃ ክፅሊ ኣይከኣለን ማለት እዩ ምክንያቱ ነዚኣ እንስሳ ከማን ከምዚ ዝገበርክዋ ሰብ ተዝኸውን ነይሩ ከዳ ከመይ ምገበርክዎ ነይረ ብምባል ንነብሱ ክወቕሳ ጀመረ ኣእምርኡ ድማ ንፀሎት ሕራይ ክብሎ ኣይከኣለን ስለዚ ክናሳሕ እንተበለ ዘናስሖ ሲኑ ምክንያቱ ፍልሖ ረጊፅካ ኢሉ መን እዩ ክሰምዖ ማለት እዩ ድሓረይ ግን እንታይ ሓሲቡ በዓሉ ኣሃ ንነብሰይ በዓለይ መቕፅዓታ ይፈልጥ ብምባል ናብ ደንደስ ሩባ ኸደ ይብል ኣብቲ ደንደስ ሩባ ድማ ንዑ ዝኣክል ጉድጓድ ኳዓተ ይብል ኣብቲ ጉድጓድ ድማ ኣዝዮም ብዙሓት ፍልሖ ዝቕመጡሉ ስፍራ ነበረ ይብል እሞ ልክዕ ናብኡ ክዳኑ ኣውፅኡ ኣተወ ይብል ንምንታይ እንተልና እቶም ፍልሖ መታ እንታይ ክገብርዎ ክበልዕዎ ምስ ንፍልሖ ቀቲሉ እሶም ካብ መታም ነቲ ፍልሖ እሶም ቶም ፍልሖታት ድማ ንዑ መታን ክበልዕዎ 6 ወርሒ ኣብቲ ጉድጓድ ተቐመጠ ይብል ማለት እዩ ኩሉ ስጉኡ ድማ በሊዖም ናይ ውሽጢ ቆርቦቱ ከም ዝርአ ገበርዎ ይብል ድሓር ድሕሪ 6 ወርሒ ተመሊሱ ናብ በዓቱ ኸደ ኣባ መቃርዮስ ምዃኑ ድማ ሰብ ከማን ኣይፈልጦን ነበረ ይብል ማለት ምክንያቱ መልክዑ እንታይ ኮይኑ ማለት እዩ ተቐይሩ ክሳብ ድሓር ኩሉ ኣካላት ተመሊሱ ንሱ ምዃኑ ዝፈልጥ መን ምዃኑ ከማን ኣይፈልጥን ነበሩ ይብል ማለት እዩ እዚ ንነብሱ በቃ ብጣዕሳ ተመሊዩ ንፍልሖ ስለ ዝቐተለ ተጣዒሱ ንነብሱ ክቐፅዓ ከሎ ንርኢ ማለት እዩ እግዚኣብሔር ቅድሚ ምቕፅዑ በዓል ነብሱ እንታይ ክገብራ ከሎ ማለት እዩ ክቐፅዓ ከሎ ማለት እዚ ዘርእየና ድማ እቲ ፍፁም ናይ ጣዕሳ ሂወቱ እዩ ማለት እዩ ምክንያቱ ንእንስሳ ከማን ክንዲዚ ዝራህርሀ ንሰብ ከዳ ክንዲ ምንታይ ይርህርህ ይኸውን ማለት እዩ ዘገርም ነገሩ እኮ ማዕረ ክንደይ በዓል ተኣምራት ከም ዝነበረ ሲ ኣብ ስንክሳር እንታይ ዝብል ሓደ እዋን ሓንቲ ዝብኢ መፅያስ ክዳኑ ክትጎቶ ጀመረት ይብል እንታይ መፅዩ ዝብኢ ሕጂ ሕሰቡ ንሕና ዝብኢ መፅዩ ክዳናት ዝጎተና እንታይ ንገብር ካሊ ዝራየና ማለት እዩ ሕጂ ዝብኢ መፅያ ክዳኑ ክትጎቶ ከላ ግን እንታይ ኮይና ኢሉ ክርዳኣ ስለዝደለየ እንታይ ኮይና ኢሉ ክርዳኣ ስለዝደለየ ደድሕርያ ሰዓበ ይብል ንሳ ድማ እንዳመርሐት ናብቲ ናታ ጉድጓድ ወሰዶቶ ይብል እሞ ኣብቲ ጉድጓድ እንተረኣየ 3 ኮራኩር ደቃ ግን 3 እንታይ ነበሩ ይብል ዕውራት ነበሩ ይብል ማለት እዩ ብድሕሪ ዘለካ እንታይ ማለት እዩ ንደቀ እንታይ ግበረለይ ፈውሰለይ
وأنكر أملبونها كويزين كافتي ناتا مستوعل تلاعيلو دما بتعم تجرم يبل مخنياتو زيازة بس انتاي فليت أمانتهم أبا مكاريوس نايدك أي عندي تخجور الله خمس خيل كحوية الله خفوس الله خمس خيل سلازف بتعمي تدني قبتنا تكبر مالتي بدحرزي لك انتاي جبر يزبل كم ناي بويتا مراقو انت فيلو أب عينهم بتمرته مسكال عما عتيبو اللي خيام ما يبل لك تمرته مسكال مسمعته بدما عينتهم بوغيلو برها يبل مالتي إذا مالت عينتهم تكون مالتي تفوس يبل دحار دما نبعاتو تمالس يبل دحار يكن زازو انت يمصوت اللي يزبل دحر استوسنا غيزي أغوزا نايبغي عمصوتلو يبل مالت انكساركم مسغنو خلاسي سلام لمقاريس هلنا منفزته وهبو منقل اريام ينبر حيل ملكوت حببو نمقارس نتي حلنا منفزته وهبو صادق ابوس نعو سلام تاي غبا يبل ازي حلنا زدما انتي نمخان انتبلنا دما منقل اريام ينبر حيل ملكوت حببو لك ابت علي ابت سمياوي ويكا ابت سمياوي سماي نخنبر حيل املاخ مسحابو مسبله وأقولاتي حال زئب امحمام أورت وتمندبو هينت أحوي لعتي بأصابيه عتيبو أنا دابق وحاوتو عاسو يبن لك نايتا زبسي كابنا عورت عيني مسحوي يوم سيبن هينت أحوي لعتي بأصابيه عتي بأصابوتو عتيبو مسحوي يوم سي أنا دابق وحاوتو عاسو يبن عاسبون تهيباتو ناي ايش عاسبوسي ناي بقي عغوزا وهاوتو يبل معنات انتي سلاز غبرلا ندقا سلاز حويلا معنات سلازي كم ذا عينه امرات كغبر زخيل دنك زخونه ابو كم زنبره معناتي حدا وانزي بالاب غدام ناي ابا باقوميس غدام بتغادلهم ወይ ድማ በቲ ዝተዋሃቦም ጸጋ ዝዕበይ መነኮሳት ተላዓሉ ይብል ናተይ ጸጋ በዓቢ ናተይ ጸጋ በዓቢ ዝብል لك حرق قدس باولوس انتاي زباله خمس زرانه نتن عبيتي وهباتات انتاي كبر صعات ወይ ድማ نتن عبيتي ጸጋታት ንዕንድ ለይ خمس زباله እዚኦም መነኮሳት ግን አብናይ ገዳም አቡነ ጳኩሚስ ዝነበሩ በትዝነበሮም ጸጋ ከዕበዩ ጀሚሮም ማለት እዩ ካባይዳ ዓብየለን ካባይዳ ዓብየለን ክባሃሉ ስለዚህ ልክ ልብስ ምንኩስና አውጪው ተራ ምእመን መሲሉ ድማ ናፍት ገዳም ከደ ይብል እንተ ሓተቱ ወንታ ትከብር ዳ መጻኻ መን ይኻም ተበልዎ عربي ጾመር በዓሲ ወይ ካዚያ ናይ 40 ጾም ምሳኹም ኩሕልፎ ደልየ በሎም ይብል ሓራይሎም ተቀበሎ ይብል ንሓረ ግን ካብ ዘረን ነገር ሙሉ 40 ጾም ከይበልዐ ከይሰተየ እንታይ ገበረ ይብል ጾመ ይብል بدحري كسرح نكله دما بطعم تجوه نبر أي عرف النبر يبل سرح ناي قدام صلوت صوم إزي بقى سرحون يرو ناي سرح قدام صومن صلوتن كي بلع خيستي 4 معلت مسجبر دما إتم منوكسات عوز نبرو بطعم ترنغوين كي دم دما نعبا باكو ميس يبلوه إزي سبزسي كابز قدام عوز عيو مخنياتو سجاز بحالي يبلو سجا ترى ممن تزغون يرو سجا تزهلوه سنتاي مخونه يلما مدخل من يرو يبلوه مالتنا عبا باكو ميس مخنياتو نسمع أبا مكاريس مخان تيجورنيم أي فلتنيم ترامي من يزم مسلم زلوا مالت تحارقنا أبا باكم يسيبلهم إسكا إجزاهير أملاك أنت يبلني نعوق حاتت فقولوا لي ولا ميبلوا ما نجزاهير عمل كتيب لأبا باكم سنبعلو صادقي بدحري لك أبا باكم نجزاهير أملاك مسمى كتاجن نسو مكاريوس اسكندرياوي ويدبا أنبا مكارس كال كم زخانة تقولت أولي بدحرين دكونا غرام يبل كلهم دما تأكيبهم كيدهم أفتحتي يسجروا بارخنا ناولوا ويبل مريتهم دما بيت مقدس إتيم تا كديس كأقربنا ناولوا ويبل مالت نمنتاي من مخانو فريتهم إتيم زعبي زنبارو دما بدحري لك خابهم زعبي كم زلوا فريتهم تحتنا تماهروت حتى تكونوا يبلنا مالت 4 معالتن 4 ليتن كي بلع كيسيتي صوم 4 بمولو دايز غبري مالتي زفت سماي مالتي ازيو تغو ابو كم زنبره مالتي لك اغانن تخيترفو حساب زمسكرولو كمز زبله تغحاتسي يلن እንዳበሉ حساب زمسكرولو كم زخونه ينغرنا مالتي لكعيو كابتناتو ብዙሕ ነገር ካንተ ያለው እንተልና አባ መቃሪዮስ ወድርባ ዓመትን ኮሎ ሞንኪሱ أود 100 عامة مسكونة دم عارفه مالتي بزلهم علت حجي كندي عامة مونكيسو مالتي ودرب عاي مونكيسو ود 100 عارفه سوس عامة لك مجمرتها مش مونكوسة سجاور متقبلة يبل
أبتا سجارو مستقبل على جميع دما يبل نص عمت تفتحوا تفاي بلاني بالمالك نمنتاي كحتو وخلوا خا سجارو دمو نايبيتها تقبله خم يجرت في بالنابل مالك الجناب النت قدوس قربان مستقبلنا حقتها تعلوه مش كلمة قربان كجبر زلوا أبغى قربان كجبر زلوا دحر قربان كجبر زلوا حقتها تعلوه أنا أبنت سب تفاي بالني دحر قربانه أنت واحد 24 ساعات مالك كابتاس تقبل الله ساعات كساب كابتاس تقبل الله ساعات انت زي تحاسبته انت زي بلا تمرات ايو مالتي اذا حجي كبرن من تاي مالتي كبرن قدوس قربان دانبر دحري حدا معانتي قدوس قربان تو مسبلكا سلا زخيد مالت كوينو زي كون انت يرا نخبري ابا مقارس كمان نص ساعه انت يغيري نص ساعه كمان كيترفه انت فتافوت كيبله نيريو مالتي انمنتاي نخبر ስለዚህ አባ መቃርስ ካን ክንድዝ እንተ አخبيرو احنا قدا ابليصنا كنخبرو زي قبانا مالتي لكعيو هذا وانا برخا بصمي ابس شغرلو غزي እግዚአብሔር አምላክ ላም ፈقيدሉ ጸባ خمسته ይነግረና لكعيو መንገዲ ራይዝ ሪየሉ ቦታ ፈقዶ በረኻ ከኸይድ እንኮሎ መንገዲ ኸይጠፉ አይሉ ሰወሰነ مسوع እንጸይት ተማሊኡ ነበረሞ አመንገዱ እንዳተኸለ ይኸይድ ነበረ ይብል ሰይጣን ተተናኸይሉ ወገን لك أبتز عرفوا له أوان نتن كلن عنشيت استخلن من قد خيط أخو عاكبو أما ترى دربي له هذا يبل مالتي بالحرز الحارجن أنت تسا كله تستخل عنشيتي أو تنحم يبل نجزيها أملاك مسلم مناجن ناس رأي لو ينزمرح عمد دمنا نعخون تخجبر الكاي يبلو مالتي عمد دمنا جيرب زيار كمان حكاي أو ترين تجبر يبل مالتي توكل ولا يبل مالتي سلازيو مزمر داوي تعالى علود ما زمر يبل أو قويتا كورناتات كما هارني من قد خامر حان النادي دما أنتو إذن ببني مزمون إسران حمشان فقط 4 زلو النادي جما كده كبر إجزابير نارين دامس جنا دما من قدو كأتسأله يبل مالك هذا وانا بسكندريا لك زناب مزناب أبيو أم بتأثر دما كشجور مسجمرو أتشعو جيز نبره لك أبا باسات أبا تميت وس دما تسويعون عطلت جوارلنا كم زبالو أبا مكاريوس دما عطلتو مسألة يبل كلتا معالتين كلتا ليتين بزي مقرات زناب زنبه ثم مزبي تماليسون فريحهم كمان يسي ازيس معبل تلاعيلو ويكاني برضع وحج كوينو متان كيتفع الناس نجزيابير أملاك اتزقب بقى زناب متان كيزنب لمنا لنا ندقنا ولو 5 بلما ندقنا دما 5 لمنا دحار دما بسألوتو جزيابير أملاك تقبلو خا مدري كم زصحاي نقرنا مالتي لكعي بصلتنا همان اب قداسينا الحرينا بأنت قدسات كنبب كله أنت يزول زناب عفتي زليو زناب متان كزنب نجزير عملكنا أنت نقول لنا يزول نلمنا لنا يزول مال زناب عفتي زليو أنت يفون متان كزنب مالتي لازم يوم زود ما أتزليو نا زناب داخل نبلنا متان نجزير أنت نقول لنا يلوم مالتي لمن لنا 5 ولو ما السود ما السوق 5 جبهة نجزير عملك دما كله من قدو يقنعلون كله اتزغبرو ነገር ድማ يسمرون كم زنابره لحاري ድማ ازي ነው ويحسل زخونه دامبر ابسدت زرخوبم مكرا مسابا مقارس عابد ድማ ازي بزحن سفيحين እግዚአብሔር አምላክ ዝገበረ ለምዘረን ነው ተአምራታቱን ብዙሕ ዘደነቅ አሎ ማለትዩ ግን አፍቲ መወዳታት መጽሐፍ እንታይ ይዝብል ናይዚ ቅዱስ አቦ ገርልስ ማንም ቆጢሩ ኹሎ ዝኽእል የለን በመባል ይሕጽራ ቢሉ ይገልጸልና ማለትዩ ስለዚህ አባ መቃሪዮስ ክባሃል ኮሎ ሓደ ካብቶም ዓበይቲ መቃርሳት መሃኑ እንፈልጥ ይግባና ምክንያቱ አባ መቃርስ ተባሂሎም ዝጽውዑት ናይ መጀመርታ ከም ዝበልና አባ መቃርስ ዓቢዩ እቲ ኻላይ እዚ ንብሎ ደለና ናይሎም ማዓንቲዩ እቲ ሳልሳይ ዘይሰሰይ ቆቃሕ ዝብሎ ወይ ድማ ቆቃሕ ዝምገብ ዝነበረ ጻድቕ አቦ ማለት እዩ ግዜኡ ምስ ኣኸለ ታሪኹ ክንረአና እቲ ራብዓይ ድማ ምስ ቅዱስ ዲዮስቆሮስ ሰማዕትነት ተቀበለ አቦ ተሐምሻይ ድማ ፓትርያርክ ናይ ግብጽ ዝነበረ ቅዱስ አቦ ከም ዝኾነ ማለት እዩ ስለዚ ኣዝዮም ካልኦት ክሳብ 7 ዝበጽሑ መቃርሳት እውን ኣለው እዚ ናይ ሎሚ ግን እቲ መቃሪዮስ ካልእ ተባሂሉ ወይ ድማ እስክንድርያው ተባሂሉ ዝጽዋዕ ቅዱስ አቦ እዩ ማለት እዩ በዚ ዕለት ከም ተወሳኺ አባ ይስሐቅ ቅድስት ዲላጊ ቅድስት ሰሎሜ አባ ደናሲዮስ ዝበሃሉ ቅዱሳን እውን ተኸቢሮም ይውዕልዮም بركاتنا كلهم قدسانهم እግዚአብሔር አምላክ ያዓድለና በረከታ ረድኤታ ማላድነታን የወላዲተ አምላክ አይፈለየና እግዚአብሔር አምላክና ስለ ሁሉ ነገር ዝኸበረን ዝተመስገነን ይሁን ክብሪ እግዚአብሔር አምላክ